Our lecture today about the staphylococci. Staphylococci are members of the micrococcaceae family. Micrococcaceae family have two genus, staphylococcus and micrococcus. They are classically considered extracellular pyogenic pathogens because of their ability to induce abscess formation. Staphylococcus may be pathogenic or commensal, while micrococcus free-living saprophytes. Staphylococci can be divided into two major groups according to the production of coagulase enzyme. Can be divided to coagulase positive staphylococci and coagulase negative staphylococci. Staphylococci that can produce coagulase enzyme pathogenic, like Staphylococcus aureus, but coagulase negative staphylococci commensal and maybe pathogenic if it's acquired from the hospital, any nosocomial infection, like Staphylococcus epidermidis, Staphylococcus saprophytix. General phenotypic characteristic staphylococci, staphylococci gram-positive, spherical cell, 0.5 to 1.5 micrometer in singles, maybe pairs or crystals or singles, appears as bunches of grapes. لاحظ هنا بالسلايد gram-stain smear of staphylococci from colony, تظهر على شكل عناقيد أو glisters. تجمعات يعني تشبه العنقود. تأخذ صبغة الجرام بوزيتيف اللي هي الصبغة البنفسجية بيربل، بينما الكولوني على المستعمرة تظهر دائرية لماعة. طبعا الستافيلوكوكس أرياس بالذات تظهر ذهبية على المستعمرة. ستافيلوكوكس جنرال كاركترستيك، صفات عامة لهذه البكتيريا، نون موتايل because these type of bacteria do not have any flagella or cilia, and the appendages of movement, ما عندها أدوات للحركة, non-spore forming, non-capsulated. في بعض الأحيان تمتلك كبسول, لكن هاي كبسول very thin, وطبعا lose it during the cultivation, ممكن أن تفقدها أثناء الزرع, لكن داخل جسم الإنسان ممكن أن تحتوي على هذه الكبسول. Catalase producing يعني catalase positive. طبعا انزيم الكاتاليز هو مميز للباثوجينيك مايكرو اورجانيزم. All staphylococci are catalase positive. What's the meaning of catalase? Catalase enzyme converts H2O2 hydrogen peroxide to H2O and O2. نلاحظ هنا البيروكسيد الهيدروجين هو من المواد التوكسيك for the tissue and bacteria. هذه البكتيريا لها القدرة على أن تحول toxic substance like hydroxide اللي هو H2O2 بيروكسيد الهيدروجين إلى H2O and O2, يعني راح يصير non-toxic for it. الكاتاليز يحول H2O2 إلى مادة non-toxic. البيروكسيد الهيدروجين ينتج بالأنسجة بشكل طبيعي بجسم الإنسان, على سبيل المثال بالثايرويد جلاند أو مثلا بالجات أو باللينك. الجسم أيضا عنده إنزيم الكاتاليز يحول هذه المادة من سامة إلى غير سامة, والبكتيريا بوجود هذه المادة ممكن أن تموت, لكن في حالة الستافيلوكوكاي تنتج الكاتاليز وتحول المادة السامة إلى مادة غير سامة. أوكسيديز نيجاتيف ما تنتج هذا الإنزيم. نون فاستيدياس بمعنى أنه ممكن أنه تنبت على أي نورمال ميديا لايك نيوترنت أجار مثلا مقاها موجودة. وتسبب فرمنتيشن فور ذا جلوكوز. هي ايروبيك أند فاكولتيتيف أن ايروبيك. الكوهيوليز عادة اللي تنتج هذا الإنزيم هو كونفيرتد fibrinogen to fibrin.
And this bacteria can distinguishing from other type of bacteria by fermentation test. يعني ناخذ مجموعة من السكريات ونلاحظ تخمرها أو عدم تخمرها. ممكن أنه نميز الستافيلوكوكس عن بقية الأجناس الأخرى. الأوبتيمم temperature for this bacteria 37 degrees centigrade. معظم الباثوجينيك هي هذه الدرجة الحرارية المثلى لها. Can grow at temperature ranging from 15 to 45. They form round, often beta hemolytic colonies. أنا هذه تحلل الدم بشكل كامل، فلهذا يظهر عندي clear zone around the colony. الستافيلوكوكس areas مميزة جدا بكونها golden color، يعني تظهر ذهبية، especially on the selective media mannitol salt agar. عادة لما نسوي fermentation for the glycose producing mainly lactic acid، تحول الglycose إلى lactic acid. Look here، طبعا beta hemolytic clear zone around the colony، وmaybe alpha hemolytic نلاحظ الجرين زون around the colony. طبعا الستافيلوكوكس اريس تنطينا اثنينات هذني على بلاد اجار بليت، لكن الباثوجينيك بالذات تنطينا البيتا هيماليتيك. Approximately 33 species 15 species associated with the human pathogen. طبعا معظمها هذه مثل ما قلنا الستافيلوكوكس divided into coagulase positive and coagulase negative according to the production of coagulase that converted fibrinogen to fibrin. These bacteria can inhabited by or يعني suppressed by high bile salt concentrations. Some are beta hemolytic وبعضها alpha hemolytic. والكولوني يظهر شكلها معظم الستافيلوكوكس هي buttery looking يعني شلون كريمية تظهر cream or white colored بينما الستافيلوكوكس areas هي golden ذهبية. الستافيلوكوكس coagulase positive بعضها هي related to the pathogen to the human والبعض الآخر associated with the infected animal يعني infection of animal فاللي هي human pathogens عادة تقع ضمن الspecies اللي هو staphylococcus aureus staphylococcus intermedius لكن staphylococcus delphini staphylococcus hicus هي تعود إلى animal associated species. Medically important staphylococci species اللي هي الكوأجيليز بوزيتيف ستافيلوكوكاي اللي طبعا تشمل ستافيلوكوكس أريس هذه مهمة جدا بالنسبة طبيا طبعا ستافيلوكوكس أريس colonizes mainly nasal passage as a normal flora but it may be found in other sites like skin, mucous membranes, oral cavity and gastrointestinal tract. Always considered a potential pathogen causes nosocomial infections. يعني هي acquired from the hospital. هذه تكتسب من النيرس اللي يشتغلون بالمستشفيات أو من الأدوات اللي تستخدم تكون عادة ملوثة بهذه البكتيريا. يعني هي أساسا موجودة على السكن. أكو قاعدة في البكتيريا. البكتيريا من تغير مكانها الطبيعي إلى مكان آخر تصبح معظمها pathogens. الكاريج is increased in populations known to be at risk staphylococcal disease including عادة دول الأشخاص اللي هم diabetes عندنا dialysis patients تعرفون dialysis patients هم الأشخاص اللي عندهم فشل كلوي ويسوون غسل للكلى diabetics اللي هم عندهم داء السكري ونسبة الكليكوز عالية بالبلاد فالبكتيريا يعني ممكن أن تنبت بسهولة على الجروح أو على الانفكشن الموجود اللي هم ايضا عندهم مناعتهم مثبطه الاتش اي فيروس اللي هو فيروس المناعه المكتسبه ذول عندهم المناعه اميونو كومبرومايز مثبطه لهذا يصابون بسهوله بالستافيلوكوكا ايضا ثلاث فئات مهمه جدا بالاصابه بالستافيلوكوكا اللي هي البيشنت دايليسيس عاده دايبيتكس والاتش اي في انفكتد subject staphylococci cause infection either
as a result of auto-inoculation. من داخل الشخص ممكن أن يصير عنده إصابة or by transmission from the carrier to the patient. فالإصابة ممكن تكون من داخل الجسم أو تكون من شخص آخر، منقولة من شخص آخر. الكوأجوليز نيجاتيف، هذه طبعا هي كوأجوليز بوزيتيف اللي ذكرناها وهي باثوجين ومرتبطة بهذه الأمراض. الكوأجوليز نيجاتيف part of the normal flora of a human skin، موجودة بشكل طبيعي على السكين، على الميوكاس ميمبرنز. الفيرولنس مالتها عادة لو، يعني ما تمتلك ذيك الفيرولنس فاكتور العالية اللي تمكنها من إحداث الإصابة. Frequently involved in nosocomial and opportunistic infections. تنتقل بالمستشفيات أو تنتهز الفرص متى؟ عندما يكون طبعاً الجهاز المناعي مثبط، وأيضاً ممكن أن ترتبط بالأشخاص اللي هم مناعتهم قليلة وبالمصابين بأمراض أخرى. Clinically significant infection associates with endocarditis, joint infection, wound infection, bacteremia, that's meaning come invading the bloodstream, urine tract infection, UTI. فممكن أنه أيضاً الستافيلوكوكس اللي هي كوأجوليز نيجاتيف ممكن تسبب لي هذه الإصابات في حالة كونها opportunistic infections. هذه الحالة تحدث لما الجهاز المناعي يصير به خلل أو الشخص مصاب بإصابات أخرى أو يكتسب الإصابة من المستشفى. الكوأجوليز نيجاتيف ستافيلوكوكاي تشمل اللي عندنا الستافيلوكوكس إبيديرميدس والستافيلوكوكس سابروفايتكس. Staphylococcus epidermidis is an inhabitant of the skin and the mucous membranes, mostly non-pathogenic, and may play protective role in humans as normal flora. ماذا نعني هي تسوي حماية؟ وجدوا أنه هذه البكتيريا إذا أزيلت بالكامل من الجلد، الجلد يهاجم من قبل بكتيريا أخرى وطبعاً فطريات أيضاً. هؤلاء الأشخاص اللي يستخدمون المنظفات بشكل كبير، يستخدمون المعقمات بشكل كبير، يقضون على هذه البكتيريا فتصير عندهم يعتبروها ما حساسية. هي بالحقيقة infection بالفنجل، الفطريات تنتهز الفرصة وتصيب الجلد. فإزالة هذه البكتيريا وإزالة للحماية كونها هي normal flora على السكن. In contrast to staphylococcus aureus, little is known about mechanism of pathogenesis of staphylococcus epidermidis infection. طبعا هذه البكتيريا لها القدرة على الادهيجن and colonization على الكاتيترز، وتنتج البيوفيلم بكمية كبيرة، يعني أقوى نوع من البكتيريا اللي هي بالجرام بوزيتيف تنتج البيوفيلم، يعني لها القدرة كان adherence and colonization and initiation of biofilm. The production of biofilm, a significant determinant of virulence for staphylococcus epidermidis. طبعا يعني هذا حديثا يعتبروا البيوفيلم هو من الفيرولنس فاكتور، فيعتبرون الفيرولنس فاكتور للستريبتوكوكس سوري ستافيلوكوكس ابيديرميدس. البيوفيلم هذه احد الفيرولنس فاكتور لهم، مثل ما قلت هي اعلى قدره بين الجرام بوزيتيف بكتيريا for formation the biofilm. Another species belong to the coagulase negative as Staphylococcus saprophytes is leading cause of cystitis in young women and shares of urinary tract infection. The pathogenesis of Staphylococcus aureus. Staphylococcus aureus مثل ما قلنا هي أكثر species يعود إلى الميكروكوكاسي الفاميلي، ممكن أن يسبب إصابة. Staphylococcus causes variety of suppurative، هذا المصطلح ذكرناه سابقا في المحاضرة السابقة. Suppurative يعني pus forming، تكون pus بمعنى أنه الإصابة locally. And toxogenic infections معناتها تنتج توكسين وتسبب إصابات نتيجة وجود التوكسين in humans. لهذا ممكن أن تكون الإصابة superficial يعني سطحية أو تكون systemic. السوبرفيجيال سكين ليجن مثل البويلز، فرانكلز، أبسس، هذه اللي تتكون عندنا احنا نسميها دمامل أو حبة يعني على بالوجه، عادة تكون بالرقبة تكون موجودة نتيجة دخول البكتيريا إلى الجلد
ببكتيريا staphylococcus aureus. هذه يسموها superficial skin، وهي أيضا supurated يعني pus forming. Because of their presence as commensals on the skin and other sites, both coagulase positive and coagulase negative bacteria frequently cause prosthetic device. أيضا ممكن أن يسبب إصابات بسبب مثلا عندنا الانتراباسكولا كاثيترز. إذا ملاحظين الأشخاص اللي يحطون كاثيتر بالإيد بعد فترة تحمر هذه ويبدأ يصير ألم بيها، وفي بعض الأحيان حتى المريض صار عنده فيفر غير معروف السبب رغم أنه ده ياخذ أنتيبايوتيك. ما نلاحظ إلى أنه الكاثيتر ملتهبة بسبب وجود الستافيلوكوكس أرياس مسوية باص أيضا ومحمرة المنطقة. فإذا هذه البكتيريا موجودة على السكن وممكن أن تسبب إصابة. Related infections belong to the staphylococcus aureus. Establishment of infection in general requires an ordered sequence. طبعا حتى تصير الإصابة لازم أكو events حوادث. أول هذه الحوادث البكتيريا لازم إيش تسوي؟ لازم adherence، لازم تلتصق. بعدين تسوي colonization يعني تبدأ تسوي replication. ثم تسوي invasiveness or invasion وتسوي spreading. الانفاجن هذا لازم بأدوات، الأدوات هي الفيرولنس فاكتور اللي تمتلكها، وبوجود هذه الأدوات راح يصير عندنا spreading as well as the host response to this process. ثم يصير عندنا استجابة مناعية وتظهر الأعراض الالتهابية. نلاحظ هنا بالشكل الكاربينكلز والبويلز اللي هي دمام اللي احنا نسميها، طبعا هذا سببها الانفكشن with the staphylococcus aureus. هذه عادة تكون resist for antibiotic. More serious skin infections such as impetigo, bubble-like swellings that can break and peel away, common in newborns. هذه الإصابات شائعة بحديثي الولادة وهي rare طبعا نادرا ولكن تحدث. يسموها المتلازمة هي staphylococcal scalded skin syndromes. المتلازمة SSSS أخذت الحرف الأس من كل كلمة staphylococcal scalded skin syndromes أو يسموها writer's disease. سببها هو شنو؟ التوكسين اللي يفرز من قبل staphylococcus aureus يسوي induces a bright red flush. الجسم كله يصير لونه أحمر blisters. Then desequamation of the epidermis يعني الطبقة الحرشفية تبدأ تتساقط من الديرمس، فنشوف الطفل شكله كأنه مسلوق بمي. هذا عادة بالأشخاص اللي هم الأطفال حديثي الولادة. Disease of young children mediated through minor staphylococcal infections by epidermolytic toxin producing strains. شكل جلد كله متساقط يصير عندنا desequamation of the dermis. هذا سببه التوكسين اللي تفرزه الستافيلوكوكس أرياس. Another serious infections هذه تكون عادة deep infection. Pneumonia infection in the lung, osteomyelitis localized infection of bone, endocarditis, meningitis, skeletal muscle, urinary tract infection. Staphylococcus aureus is a major case of hospital acquired nosocomial infections and surgical wounds and infection associated with medical devices. فالستافيلوكوكس هذه معظم الإصابات اللي لاحظها بالمكتسبة من المستشفيات هي سببها الستافيلوكوكس أرياس، إصابات الجروح بعد العمليات، الالتهابات، العظام، اندوكاردايتس، منينجايتس، UTI أيضا، خصوصا الأشخاص اللي هم يظلون فترة طويلة بالمستشفى. هناك إصابات سببها التوكسينز اللي تفرزها مثل ما تكلمنا. أكو إصابات locally بسبب وجود البكتيريا هي نفسها، وأكو إصابات هي toxogenic infection وأيضا تحدثنا عنها اللي هي سببها تسوي syndromes اللي تكلمنا عنها. Staphylococcus aureus أيضا causes food poisoning، سبب تسمم غذائي by releasing heat stable enterotoxins. من اسمه entero فراح يسوي لي هذا تسمم غذائي into food. It can produce toxic shock syndrome leading to shock and organ failure by release of super antigen into the bloodstream. هذا التوكسين
هو هيت ستيبل، بمعنى انه هاني في بعض الاحيان يصير عندنا تسممات غذائيه، يقول لك اني الغذاء يعني سخنته ودرجه حرارته كانت عاليه، يعني قتلت البكتيريا. والحقيقه انت تقتل البكتيريا، لكن التوكسين اللي فرزته البكتيريا ما زال، لانه هو هيت ستيبل. هيت ستيبل انتيروتوكسينز هذه تتواجد بالغذاء، وخاصه في المطاعم بال يعني هذه اللي يحضروها الاكل السريع، قد يعني توصل درجه حرارته تنخفض، وبعد فتره تنشط البكتيريا يظهر هذا السم موجود. حتى اذا انت سخنت الطعام تبقى اثار التوكسين ما تتكسر. هذا السوبر انتيجينز، السوبر انتيجينز ار تي سيل مايتوجينز، يعني ينشط التي سيل. The disease is due to the ability of these toxins to bind antigen-presenting cell. When يرتبط على MHC, Major Histocompatibility Complex, Class 2, وهذه المولكيول outside the peptide group يرتبط بها الانتيجين هذا. The super antigen then bind T-cell via the variable region resulting in massive T-cell activation and the release of large quantitative of cytokines. ينشط عدد كبير من التي سيل، قد يوصل 20% 20% of the T cell، فينتج كميات كبيرة من السيتوكاينز. إنتاج السيتوكاينز يسموه سيتوكاينز سيتوكاين ستورم، يعني عاصفة من السيتوكاين. هذا السيتوكاين اللي ينفرز من الخلايا المناعية including interleukin 1 و interleukin 2 والتي نكروسيس فاكتور and interferon gamma. هذا الفرز لهذه المواد result is يسموها multi organ disease similar in clinical presentation to septic shock with significant morbidity and mortality. هذه هي الجهاز المناعي يعني استجاب. الاستجابة المناعية وإنتاج السيتوكاينز سبب لي إشكالات بأنه راح يصير عندي فشل ببعض الأعضاء وبالتالي يؤدي إلى الوفاة morbidity and mortality. التوكسيك شوك سيندرومز اللي هي بسبب وجود التوكسين راح يطلع عندي هاي فيفر، دياريا، شوك اند ديرماتوس سكين راش ويش دي سيكوميت ايضا. هذا عاده مو بالاطفال وانما بالاشخاص اللي هم كبار متوسطين الاعمار ايميديت في توكسيك شوك سيندروم توكسين. نسبه الوفيات مورتاليتي ريت 10%. طبعا السيندروم ليدنج تو شوك اند اورجان فيلير باي ريليزنج اوف سوبر انتيجين انتو ذا بلاد ستريم، لأن السوبر انتيجينز راح يحفز التي لينفوسايت، والتي لينفوسايت اللي هي راح تقدم الانتيجين للميجر هيستوكومبيتيتي كومبلكس كلاس 2، راح يفرز السيتوكاينز بكميات كبيره ويسبب عدي عاصفه يسموها من السيتوكاينز التي تؤدي الى اعراض التهابيه قويه وتسبب فشل لبعض الاعضاء. أما systemic infections اللي هو طبعا هذا systemic infections يصيب الجهاز ككل، هذا عن طريق البلد. Serious consequences of staphylococcus infections systemic infections occur when the bacteria invade the bloodstream. اللي تكلمنا عنه سابقا كان كله local infection، إصابات موضعية. هذه هي إصابات بالسيستم ككل. ليش؟ لأن البكتيريا invade the bloodstream. A result septicemia may be rapidly fatal or bacteremia. احنا بكتيريميا بمعنى البكتيريا ما زالت تتجول بالبلاد ستريم. لكن اذا ماتت البكتيريا هي بتنتج توكسين فراح تسبب لي septicemia. Staphylococcus حتى تحدث المرض have a virulence factor. So, the staphylococcus aureus expresses many potential virulence factors, surfaces, proteins. هذه البروتينات الموجودة على السيرفس. من أهم البروتينات surfaces protein that facilitate bacterial adherence to host cell surfaces. إحنا قلنا الـ events اللي تحدث، الأحداث اللي تحدث حتى تصير الـ infection. First step هو الـ adherence. بما أنه هي عندها proteins يسرع من عملية الادهيرنس to the host surface إذا ممكن أن تسبب الإصابة. This surface protein facilitates attachment to molecules found in the extracellular matrix including fibrinogen and collagen.
They may help explain the tropism of this bacterial species to invade particular tissue site. بما انه هي عندها هذه القدره على انتاج هذا البروتين على السطح والاتاتشمنت مالتها مؤكد على كثير من الهوست سيل، فاذا الاصابه 100% تحدث وبالتالي الانفازيفنس ايضا يعني الاختراق. الانفازينز الاختراق promotes bacterial spread in the tissue. شنو عندها من ادوات تخليها تنتشر داخل التشو؟ عندها ليكوسيدين، عندها الكاينيسز، الهايالورونيك اسيد. الهايالورونيدايز انزيم مهم جدا لانه هو السبستريت مالته هو الهايالورونيك اسيد، فتسوي هايدروليسيس فور ذا هايالورونيك اسيد. الهايالورونيك اسيد هو يقوي الروابط بالكونكتيف تيشو، فاذا انقطعت هذه الروابط راح يسوي break down للتشو ويصير spreading اسهل easily to spread and maybe contributed to tissue breakdown and spread of staphylococci across tissue barriers. فإذا الخطوة الأولى هي الالتصاق بسبب البروتين، الخطوة الثانية هو الانفازيفنس بسبب وجود الليكوسيدين والكاينيسز والهيالورونيدايز وحدث عندي spreading الانتشار. تبدأ عاد البكتيريا تنتج أنواع أخرى من الإنزيم اللي كان making the infection easily. إذا DNAs digest DNA deoxyribonucleic acid. إذا lipases هذا طبعا اللايبيزز طبعا احنا على السكن عندنا السويت جلاند والسبيشس جلاند اللي تنتج عندنا الاويل او الفات. الاويل هذا ايضا حمايه للسكن، لكن هذه البكتيريا لها القدره على تحليل الاويل وجعله بسهوله ان تخترق البكتيريا هذه الطبقه. عندها انزيم اللايبيزز دايجست اويل انهانس كولونايزيشن اوف ذا سكن. السيرفيسز فاكتورز avoidance of host defenses inhibit phagocytosis engulfment. الكبسول عندها والبروتين A هو يمكنها من انه تتفادى avoiding of host defenses especially the phagocytic engulfment. شنو هذه اللي تتفادى الفاجوسايتوسيس؟ الكبسول والبروتين A. طبعا احنا يمكن ذكرنا بالمحاضرة السابقة شلون البكتيريا تقدر تسوي avoidance of the host defenses. بطبيعة الحال حتى تصير عملية الانجلفمنت الفاجوسايتيك سيل بها ريسبتورز تلتصق عليها، هاي الريسبتورز تلتصق عليها البكتيريا ثم تسوي انجلفمنت. هنا إذا كان عندي حاجز بين الفاجوسايتيك سيل وبين البكتيريا بواسطة أما كبسول أو بروتين أي، الفاجوسايتيك سيل ما تتعرف على الخلية كجسم غريب وبالتالي ما تقدر تسوي لها انجلفمنت. Look to this figure. هذا هنا الفيجر يوضح الفاجوسايت، خلية الفاجوسايت اللي هي باللون الأصفر. هذا السطح مالتها يحتوي على receptors. طبعا receptors for what? For the Fc region. ال Fc region الموضحة بالأخضر. هذا الجزء هو ال Fc للأنتيبادي. الأنتيبادي تعرفون شكله هو white shape. هذه البكتيريا بالأعلى. وهذه الدوائر الصغيرة يسموها الأبيتوب. الأبيتوب هي نفس الأنتيجينيك ستراكشرز، يعني تراكيب مستضدية كأن تكون أجزاء من بروتين أو كابسول أو إلى آخره. اللي يصير شنو؟ البروتين A اللي تفرز الستافيلوكوكس bind IgG antibody in the wrong orientation، يرتبط بال FC اللي هو المفروض شنو؟ يرتبط على ال FC، المفروض يرتبط على الفاجوسايتيك سيل، وبعدين هو من جهة مرتبط بالبكتيريا ومن جهة مرتبط بالفاجوسايتيك سيل، لأنه عملية البلعمة ما تحدث إلا لما يكون عندي الأنتيبادي مرتبط ويا الأنتيجين، يعني الأنتيبادي مرتبط ويا البكتيريا ومكون معقد مناعي. زين إذا إجا البروتين أي وكان مكان ارتبط بمكان الإف سي، بالتالي موقع الريسبتورز الموجود على الخلية المناعية لن يتعرف على الأنتيبادي لأنه مخفي بالبروتين A، وبالتالي تفشل عملية الأوبسونيزيشن and phagocytosis. Other potential virulence factors in the surface
like the biochemical properties إلها مميزات يعني حيوية ممكن أنه تفرز بعض الأصباغ أو بعض الإنزيمات اللي تمكنها من avoiding or survive inside the phagocyte cell. ممكن أن تبقى داخل الخلية المناعية اللي هي الخلية البلعمية. Like staphyloxanthine هو طبعاً كاروتيد بيجمنت. الستافيلوكسانثين من اسمه مادة ملونة اللي هي مسؤولة عنها اللون الجولدن of the colony. هذه المادة بحد ذاتها هي anti-oxidant action يعني ضد التفاعلات الأكسدة. وبما أنه الفاجوسايتيك سيل تقتل البكتيريا باستخدام تفاعلات الأكسجين إذا هي مقاومة للقتل إذا وجدت داخل الفاجوسايتيك سيل. أيضاً عندنا كاتاليز production إنتاج الكاتاليز ممكن أن يقام وجود بيروكسيد الهيدروجين. الإميولوجيكال disguises يعني معناتها التنكر بسبب وجود البروتين A والكوأجوليز كما تكلمت قبل قليل إنه البروتين A يرتبط بموضع الـ Fc للأنتيبادي وما يسمح للأنتيبادي بالارتباط على الفاجوسايتيك سيل وبالتالي ما تحدث عملية البلعمة. والكوأجوليز أيضا يحلل البلازما وممكن أنه يعتبر ك يعني سلاح ضد الهوست إميون ديفنس. الممبرين دامجينج توكسين لايسز إيوكاريوتيك سيل ممبرين معظم التوكسين اللي تنتجها هي محللة للسيل ممبرين اللي هو إيوكاريوتيك سيل يعني الآر بي سي والوايت بي سي. فالهيمولاسين ألفا وبيتا وجاما وأبسيلون لايسز ريد بلود سيلز إذا هي تحلل كريات الدم الحمراء وأيضا ممكن أن تحلل كريات الدم البيضاء ليكوسيدين لايسز النيوتروفيل أند مايكروفاجز وهذا أيضا يعني يخفض من قدرة الجهاز المناعي على العمل. الهوست ديفنس أجينست ستافيلوكوكال انفكشنز ما شنو اللي يمتلكه الجسم دفاعات ضد هذه البكتيريا. Phagocytosis neutrophil is the primary cellular defenses of innate immunity against staphylococcal infections. The antibody are produced which neutralize toxin and promote opsonization. Staphylococci may be difficult to kill after phagocytic engulfment because they produce مثل ما قلنا catalase which neutralize oxygen and superoxide which are primary phagocytic killing mechanism within the phagolysosome. أكو دفاعات ضد الستافيلوكوكس بس الستافيلوكوكس أيضا إلها دفاعات ضد الهوست ديفنس. وجود الفاجوسايتوسيس يعني بروسيس عملية البلعمة هذا بحد ذاته هو دفاع ولكن الستافيلوكوكس لها القدرة على إنتاج مثل ما قلنا الكاتاليز والستافيلوكسانثين اللي هو أنتي أوكسيدنت ويوقف عملية الفاجوسايتوسيس. فلهذا الإصابة بالستافيلوكوكس staphylococcal infections صعب علاجه بالإضافة إلى الانتيبيوتيك ريزيستنت. Another potential variance factors عوامل أخرى فعالة هي الإكزوتوكسينز damaging host tissue or provoke symptoms of disease. من هذه السموم staphylococcal enterotoxin اللي قلنا يسبب الفود بويزنينج نيزيا وفوميتينج ودياريا هذه الأعراض اللي تظهر ويسبب توكسيك شوك سيندرمز توكسين. التوكسيك شوك سيندرمز توكسين induces fever, vomiting, shock, organ damage. هذا الإكزوتوكسينز الإنزيمات اللي هي الخارجية. من الإنزيمات الخارجية عندنا الإكسوفوليوتين توكسينز هذا responsible for staphylococcal scaldiscan syndromes separates the epidermis from the dermis. ملاحظنا بالشكل انه الديرمز متهرئه معناتها منفصله عن بعضها بسبب الاكزوفوليتيف توكسينز هذا التوكسين اللي يسبب انفصال الابيديرمز عن الديرمز فلهذا يصير ديسيكوميشن ازاله للطبقه. عندنا another توكسين هو البانتون فالنتين ليكوسيدين اللي هو سايتوتوكسيك للخلايا creates pools in the membranes يعني يسوي تثقيب يثقب الخلايا of infected cell it is associated with severe necrotizing pneumonia in children.
الستافلي تسبب نيمونيا كلش صعب علاجه، لانه تدخل البكتيريا الى اللينك وتفرز هذا التوكسين وتبدا تثقب ان خلايا اللينك، فيصير علاجه صعب. كذلك هاي البكتيريا يعني تكتسب صفة الريزيستنس، يعني inherent and acquired resistance to antimicrobial agent. يعني مثلا عندها تنتج انزيم البنسلينيز، وهذا انزيم البنسلينيز يسوي inactivate for the penicillin. فمعظم الستافيلوكوكس areas بالذات هي resist for penicillin. شنو معناتها inherent؟ معناتها عندها يعني تكتسب جينات من اللي حواليها للمقاومة. قد تكون هي كانت سنسيتيف ولكن لها القدرة على أنه تكتسب هذه الصفة، طبعا بوجود البلازميدز اللي تعرفوه هو عبارة عن قطعة خارج الـ DNA الحقيقي، يمتلك أو كارير بـ many type of يعني characters like antibiotic resistance or can survive in high temperature. أو هذه القطعة من الـ DNA ممكن أن تنتقل بين الخلايا. فإذا الستاف موجودة، سافيلوكوكس موجودة ضمن environment مقاوم لمضادات الحياة، كأن تكون مع بكتيريا أخرى حاملة لهذه الصفة، ممكن أن تنتقل هذه الصفة من بكتيريا إلى أخرى. إذا إنزيم البيتا لاكتاميز، إحنا نعرف إنه البيتا لاكتاميز هو إنزيم يكسر حلقة البيتا لاكتام رينج الموجودة بالبنسلين، موجودة بالسيفالوسبورين، فيحول هذه الأنتيبيوتيك rendering it to the antibiotic useless، عديم الفائدة. لهذا أيضا تظهر resistance for these antibiotic. معظم البيتا لاكتام antibiotic هي useless for the treatment staphylococcus aureus or staphylococcus gram positive يعني coagulase positive. Here a picture show the toxic shock syndrome. Toxic shock syndrome induce fever, vomiting, shock, organ damage. طبعا damage host tissue بسبب الاكزوتوكسينز التي تنفرز. Treatment: hospital acquired infection of staphylococcus aureus is often caused by antibiotic resistant strain MRSA. هذه MRSA معظم الانتيبيوتيك اللي نستخدمها بالعلاجات ما تقتل هذا النوع من البكتيريا، ولكن can be treated with vancomycin. هذا المصطلح methicillin resistance staphylococcus aureus يعني related beta lactam antibiotic resistance، يعني resist to penicillin, oxicillin, الاموكسيلين. عندنا some methicillin resistant staphylococcus aureus are resistant even to vancomycin، فيسموها VRSA. هذه نانا استخدم اكثر من نوع من الانتيبيوتيك لقتلها. The infections has been treated with combination therapy using sulfa drugs and or rifampin producing an enzyme called beta lactamase that makes them resistant to methicillin. And oxicillin, vancomycin is the most common antibiotic used to treat infections caused by اللي هي CONS، يعني نستخدم أكثر من antibiotic. If they not resist rifampin and gentamicin may be added to prevent antibiotic resistance. هذا عادة بالمستشفيات نعاني معاناة شديدة بسبب وجود هذه السترينز العزلات أو سلالات أو العتر يسموها بالعربية، اللي هي methicillin resistant staphylococcus aureus. يعني كل أنواع الأنتيبيوتيك ما تفيدها حتى البانكومايسين، فيضطرون أن يسوون synergism between two antibiotic sulfa drugs and أو وياها الريفامبين. وحتى في بعض الأحيان ممكن تكون مقاومة لهذه الأنتيبيوتيك. هذه البكتيريا هل نمتلك ضدها vaccine؟ There is no vaccine is generally available that stimulate active immunity against staphylococcal infections in human. طبعا هذا بسبب التنوع بال antigenic structures. البكتيريا تنوع من antigenic structures مالتها. Staphylococci and micrococci in oral cavity.
ما هو دور الستافيلوكوكس وأنواع الأخرى؟ الستافيلوكوكاي and micrococci are also not commonly isolated in large number from the oral cavity. Although the former are found in denture plaque as well as in immunocompromised patients and individuals suffering from variety of oral infection. ممكن أنه تتواجد بالدنتال بلاك وممكن أن نلقاها بالأشخاص اللي هم immunocompromised patients اللي ناقلينهم أعضاء اللي هم مصابين بالـ HIV virus واللي عندهم infection وبالذات اللي هم عندهم infection بالفنجل بالفطريات يصير عندنا نوع من الإصابة إصابة بالستاف وإصابة بالفطريات. Although these bacteria are not usually considered to be members of the resident oral microflora, they may be present transiently and they have been isolated from some sites with root surface caries and from some periodontal packets that fail to respond to conventional therapy. ممكن أن نعزلها هي مو طبيعية تعيش بالفم ولكن ممكن أنه تتواجد في مكانات الكاريز أو في البريودونتال انفكشن بس مو بشكل يعني شائع. This is the end of the lecture.